بابا، ڪاٺيون تمام گهڻيون آهن. مان اڪيلي ڪيئن کڻي سگهندس؟ ڌيء مون کي خبر آهي تون هڪ چڪر ۾ ڪاٺيون ڪونه کڻي سگهندينء. ٽي چار چڪر هڻي وڃ کڻي اچ. وڃ منهنجا بابا. بابا، ڪاٺيون ئي ناهن ڪرڻيون، گهر جا ٻيا ڪم به آهن. ته پوء تون ئي ٻڌاء پٽ مان ڇا ڪيان؟ هجي ها گڏهه گاڏو ته هڪڙي چڪر ۾ کڻي اچان ها. بابا، سدوريء کي چئو نه ته مون سان گڏ هلي. ٻه ڀريون کڻي ئي ويندي. هٽي گٽي آ. پٽ شمع، خبر به اٿئي ته پروء سدوري جو گهر کان ٻاهر نڪرڻ بند ڪري ڇڏيو آ. ها ها، ڪا نه ٿي هلان مان. معتبر وٺي به پاڻ هلندي پاڻ سان گڏ ۽ ادا جي آڏو ڊرامو به هيء پاڻ ڪندي. لاچار ڪونهي مون کي مائي، مان ڪونه هلندس توسان ٻاهر. ها ها، تون گهر جو موڀي پٽ آن. اچ ويهه ته مان تنهنجي خدمت ڪيان. باقي اسان آهيون وڌيل ڀاتي گهر جا، ها نه؟ هاڻي پاڻ ۾ نه وڙهو. پٽ سدوري ڌيء، وڃ ڀيڻ سان گڏ، توهان ٻئي گڏجي ڪري ڪاٺيون کڻي اچو. وڃ منهنجا بابا، دير پئي ٿئي. بابا، مان ته اکين سان وڃان، پر توهان کي ته خبر آهي نه ته پوء هيء نڀاڳي شمع ۽ ادا پرو مون سان ڪهڙو حشر ڪندا. مان نه ويندس بابا. تنهنجي رلڻ تي پابندي آ. توکي گهر جي ڪم ڪار کان ڪير روڪيو آ؟ هاڻي گهڻا ڊراما نه ڪري ڏيکار. سڌي ٿي هل. تون وڃ سدوري ڌيء، مان ويٺو نه آهيان. ڏسان ته پرو تنهنجو ڪيئن ٿو نالو وٺي. ٺيڪ آ، هلان ٿي مان توسان. پوء نوڙيء مان نانگ نه ٺاهجو. اچڙي. وڃ پٽ، جلدي وڃ. ڏي خبر سلطان، هيل هارين محنت ڪئي آ يا نه؟ سائڻ، هيل ڏسو ته فصل ڪيڏو نه سٺو ٿيو آهي. قرض پکي جو ڇا حساب ڪتاب آ؟ سائڻ اهو سڀ ڪجهه لکيل آهي. سلطان، جيستائين بابا زنده هو ته خير ڇڏ انهن ڳالهين کي. اڄ کان زمينن جو حساب ڪتاب سالار پاڻ ڪندو. هو نه ٿو چاهي ته مان زمينون سنڀاليان. سائڻ، پر ريس وڏي ته توهان کي وصيت ڪئي هئي نه. سلطان، تون نه سمجهي سگهندين. مان هن وقت نٽهڻ اس ۾ بيٺي آهيان. ۽ منهنجي مٿي تان پيء جي ڇانو جو ڪڪر لهي ويو آهي. تون نٿو سمجهي سگهين. مان هڪ مجبور عورت آهيان ۽ هڪ سنڌي عورت پنهنجي ڀاء جي اڳيان نٿي ڳالهائي سگهي. پر سائڻ، هاڻي توکي بڙ جو گهاٽو وڻ ٿيڻو پوندو. سائڻ، تون سنڌ جي اها معصوم نياڻي آهين، جيڪا پنهنجي هارين نارين کي اڪيلو نٿي ڇڏي سگهي. سائڻ ميرو، تون رڳو همت ڪر. هي سڀ زمينون تنهنجيون آهن، هي هاري ناري تنهنجا آهن، اسان تنهنجا آهيون. تون مهرالنساء نه، پر رئيس محمد لائق جو روح آهين. ائين سمجهه اسان سڀ توسان گڏ آهيون. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.